كامي كان يهم كراتهات زازانتا أبزلكمو سلامكم يبزح اندابلكو لوم عانتي مبل سلاسة كفال هيزلكم مسألكم بقاتها نابو كم حالفكم إذن كابتي حلوات زتفعت اللحموت مستبرابرت ولو كانت مجمرت أبي زلخو اندابل دنبربر انت بسهت سأني حاصل استرد سمحا وها كتب لكابت دك إسات اللو زنبرت ناي حكم أرات نات إراز وردت سامي باتي زوردو ناي مكينا محرمتي حلواتو أطفي أي تبرابرن زلوم اتيتس أقام كنا بقود زبك أيكونن هاخايم بزقبر مرمرا مسرت يأقارو كلام سين أبزبل مادم دمتين بتسيهم يقداز نزيادة نمود دعتا نتصر وتسعيد نقدم كابتي آتوز اللقمام كبرابر كخيال علوم إذن نزي مسمعتها بمحير حازن لبات السيرو كساب حالواتا كتتف استقددت عينا كهلو تسنحو دقز آتبرابيرا سامكت بالمسمعو هيزم كاتحاداد وافتنو سامي أبارات حكمنا بيتا زدك أساكي تبرابرا سامون جبرة أبزوجت السمون إذا نفوسهم حالاوكا كابتقو أي تفليتن مقبيت صبو جيرا أيت بلا أيت ستي نزا كدانا كمان كتقير بخان داي قادويوم أتن أبجح كنبريك مزبلو دقز أبدا إلا أبيس أيها قنام فتاويها تسأل أيها كتاللن إشتي ورقبر كم زبحال دقزو أول أليسا مزلوم كبري فتوة نيبا حقي أمسكريميم ود سب نطعمو طرح كقربكا كتفقد اللي يبلكن تبلات السب كترأك لها زخون يكون بزي قدس كام حيوتك طرح يها كترح قوزلكم كام نتبلات السب إيدكا تزرقح نزيد فلطو قوانا بقى زخونة عمان قدس حكا سب كمان كتحقز يقلل اتمن تايسي داقماي ايك ترخبونيخا مريقو أمسكينو تصبوكا تمني فليكا كابو زخون دليخا سلازي حاجز كايون انترفو بحت حاجز كالا زسم اكا نگري بلون كامزي كبحال كله جنا كجبرالكا سلاز دليخا ترح جبر مالت ايكونن انت كونا جنا عالم تملال ايتام اباخا زيل ابتا حدث لزلو كامسمت ان حادا جيزي حاجز كتحاتت قدنيوم قديم كتخي دما نابت تحجزو زنبركا سب وغناي حاوي كوتاس كله تبلو سبيوم اتسب انبا ارشعو هقو انت حبوكا ندعو طرح مقارش كوري انبسا جغنا كما خسب زيل يبلكا كابز نبرا ايترس كندز كونون ابشجر جيزي زحادم انت كونوم نكمزم عينت سبات باقو على ليخا فوسا كابقوم مرحا طرحيوم أزي مسجكانو هم أصاب قال أقرصركا أقركانيوم سيركا زيركا نزمز نجر حلافنا تسكامي نجزع نفسها نسخة سلزحونكا كرمز أقر نفسها مكل خلقا أب من تايو حاتعاتوم كبري نزحبك كاسب أتصافيتا كبريت لقسلو حسرتكا نزم النسب بأقو أترحقلوم نتبلا صدما كامتي تصني حقوق حبكا مخونو نسخة أقدمكا حقوقها تحبو أخلا 4 نتوي شؤم كم زدو كم زيلكا تتصابات صابو نغر يبلكان سلامكا رحبكا هيوتكا بسلام تمرح دقزو انسان مقنا كمو يكونن زبل علو شحاني كسبراي ترعين اقواد عبن تصارو معارا نفسو حاسيو نساتون دحايك قبروم ارافتيس انهم زلوم يدن كمتي كتقبرو زقانيت ماي بزتلك اتشارك اجيرا يأداو ايتبل قاسو اندا درزت لكلا عمل كاتيتو اتسابتي ناي يمانيتي ايدو كتنك اساس حاندوت مصر ايات هرمت لبا بتحاقو زعاكل الانور كحارم جمرة تحالم كاتهلون تهت ارات ايرا نقص اقانتوتو قدا ابقى حدا عالم كمزلا اندا تسوت اقولو فرفر اندا بله نقدم يمانيتي عينو ماليسو تساقاميت مسكفتن سامحاويناتي دكتور ناس كتبل نتقص اكل تقبرتون
ኤስሮም ሻንጥኡ ጠርኒፉ ንማንም ሰው ከይነገረ ድምፁ አጥፊኡ ናብ ኤውሮጳ ክነፍር ናብ ማዕርፎ ነፈርቲ ናይታ ከተማ በፂሑም ሻንጥኡ ብዝደፍኦ ሰራሕተኛ ገይሩ እንዳደፍአ ከም ሰራቂ ጸሊም ቆብዐ ተኸዲኑ ምስ ናይ ዳቢስትኡ ሻንጥኡ አፈቲሹ ኣብቲ ናይ ትኬት ቼክ-ኢን መግበሪ ጠረጴዛ ምስ በጽሐ ግና ከምቶም ካልኦት ሻንጥኦም ተመዚኑ ናይ ሕለፍ ዝብል ትኬት ክወሃብ ኣይተርኣየን እኳ ዳ በንጻሩ ኣክበርቲ ጸጥታ ተጸውኢሎም እንታይ ኮንኩም እንዳበለ ፈንጠርጠር እኳ እንተብዝሐም አንጠልጥሎም ናብ ሓንቲ ክፍሊ ወሲዶም ብፈተና ቀትለት ወዲ ሰብ ተጠርኢልካ ስለዝኾንከም ካብዚ ኣዲ ጉዳኻ ከይተርኣይ ንኣይ ክትብልኒኻ ዝብል ትእዛዝ ወረቐት ምስ ናይ ስእሉ ብናይ ሞባይል ዝተቀድሐ ተንቀሳቃሲ ስእሊ ናይታ ሒዝዋ ዝነበረ መኪና ናይ ድሕሪት ታርጋ ምስ ኣርኣይዎም እንታይ ሞ ክብልዩ ከም ዝሓቡ ዋላ ድላይኩም ገንዘብ ሕተቱን ጥራሕ ይሃልፉን ክብልዩ ተማሓፂንዎም የግዳስ ናይ ኣጋጣሚ ነገር ነቲ ጉዳይ ዝሓዞ ሰባት ቀለልቲ ስለዝነበሩ አንጠልጥሎም ደኣ ናብቲ ዝግባእ ቦታ ቤት መኣሰርቲዮም ዳጊኖሞም ኣየር ደይቡ ንስክላ ከምለ ዝሓሰብ ወዲ ኣይ ናይ ፍቅሪ ኤደን ኣጣዒሙ ኣይገለ እናሖ ካብ ዝእሰር አብርሃም ኣብ ኤውሮጳ ኮይኑ ደጋጊሙ ናብ ኤደን ደዊሉ ክንሱ ንሳ ግና ለባ ምሳ ምስለ ዝነበረ ፈፂማ ብጌጋ ክትቀበሎ ይተረኣየትን እንታ ኮይና እንዳበለ ምሕር ተጨንቆ ጥራሕ ዘይኮነስ ብኡ መጠን ድማ ስለ ዝናፍቃ ፍቅሩ ኣመና ወሰኸም ኩሉ ነገር ሕውስብስ በሎ ዝበልዖ መግቢ ሰትዩ ዘበለ እረጣዕሙ ኣብ መንጎ ስራሕ ብሓሳብ ይእዘር ቀሲኑ ክድቅስ ኣይከኣለ ገለ በቃ ህይወቱ ብሪሞት ኮንትሮል ናይ ኤደን ትምእዘዝ ኮነት ሓቀኛ ፍቅሪ ከምኡ ዝገብር ናይቲ ዝፈትዎ ሰብ ድምፂ ደጋጊምካ ክትሰምዕ ትብሕግ ትሕንጠም በገለ ምክንያት ምዘት ትሰምዕ ወይ ድማ ገጹ ምዘት ትርኢ በቃ ትቕሎ ትረበጽ መመሊስካ ዘይተመለሰካ ክንሱ ደጋጊምካ ክድውል ትፍትን እንታ ኮይኑ እቲ ሰብ እንዳበልካ ተጭነቅ ዋላ ንሱ እቲ ምንታይሲ ናይ ብሓቂ ዘፍቀረት ልቢ ክስቶዶ ክስቶ ኢላ ኩነታት ትመርፀሉ ትፈልሉ ግዜ የለን ወዲ ይኹን ጓል ናይ ብሓቂ እንተፍቂሮም በዘይ ቃል ዓለም እቲ ስምዒት ንክልቲኦም ኣብዚ ሰዓት ብምቃረ ዝብፅሑም ካብ ኮነ ሓሳብ ልቦም ዘበለ ናብቲ ዘፍቀረቦ ሰብ የብል ወይ ድማ ብኡ ይስለብ ሽኡ ደቃስ ኣይኮነ ዝኾነ ክመጻካ ቀሲንካ ናብራሃ ክትመርሕ ትጽገም ኣውሪዱ ኣሰላሲሉ አብርሃም ትኬት ኣቁሪጹ ፍቃድ ስራሓቲቱ ናብ ኤደን ዘላቶ ጥብ ክብል ሙድኣቱ ዝወሰነም እዚ ሚስጥር ሓቂ ሊድያ እንታይ ከም ትገብር ኣቕላ ኣፅበበት ሱዳናዊ ፖሊስ ኣብ ነወሰከ ሓደ ሰዓት እንዳመፀ ሓቢብቲ ሽኮሪና ይፈቶኬ ኣፍቂረ ከለኹ እንዳበለ ብኣረባይ ትበል ስሕት ኢሉ ትግርኛ እንዳምለቐ መሊሱ እንግሊሽ እንዳወሰኸ በቃም ኮፍቀላኣም ጓል ግና ንኡ ዝኾን ቦታ ኣብ ልባ ንፈወስ መሓላውካ ይብላን ክንስኮነ ከዓ መወዳእቱ ከም ጥቡ ኣዴኻ ቀበፀኒ ክትልበታ ኣብ መስዓት ኣሲራ ዝነበረት ጓል ሃገር ዓረብ ኣጸቢቓ ትዘር ኣቢላ መልእኽታ ዘመሓላለፈት የግዳስ ወዲ ግድን የብሓቁ ኣፍቂሩ ኮይኑ ንኡ ዝሰምዕ እዝኒ ኣይነበሩን በንጻሩ ደኣ ሓለፋታት ክገብረላ ይፍትን መግቢ የምፅእ ኣላ ጽሙቕ ኣይትበለት ተምሪ እንታይ ከወስ ዘይብላ ንሳ ግና ፈጺማ ክትቀበሎ ፍቃደኛ ነበረተን መተኣሰርታ ኣንቲ ህምተ ደኺ سئلك طرح تقبل بل اختبل ان كمان مزبلوا مشدو حقهم صباح نغو نبرتي مسحاتتني نبرت كنت حبا انت وين كندو يا كتبل تملسلن سامي مستبرابره ممنون قالوا فليتيوم امراي صحته ايدن ايتول ندغزو علاليوم نزي مسستبحلو كلاتهم تحقيسوم يا قداس
ሙሉእ ሓጎስ ክኾነሎም ውፅኢት መርመራ ናይ ዶክተር ጥዑም ደሓሒዙሎም ክመጽእ ኣለዎ። ሳሚ የአጋሩ ከንቀሳቐስ እንተፈተን በይን በቃ ፈጺመን ክእዘዛ ፈቃደኛ ይነበራን። ብሰንኪ እታ መኪና ከም ዝምዃኑ ፈሊጥ እዩ። ብናይ ዶክተር ዝበሎ ዘረባውን ብጣዕሚ ሰንቢድ እዩ። ተሻቒሉ ጥራሕ ዘይኮነስ ኣቕሉ ኣጽቢቡ ተማሊ ጥዑይ ዝነበረ ወዲ ሕጂ ከምዚ ዝብል ዘረባ ክሰምዕ እንተኣገርገርኡን ኣይተሓዘሉን እዩ። ህይወት ግና ከምኡ ኣበቃ። ጽባሕ እንታይ ሒዛትልካ ከም ትመጽእ ስለዘይፍለጥ ብዝተኻኣለካ መጠን ካብታ ፈጣሪ ብሰላም ዘበራበረካ ሰዓት ጀሚርካ ብዝተኻኣለካ በቃ ክትጥቀመላ ከተስተማቕራ ፈትን። ትማሊ ብጉያ ኣብ ድላይ ዝበጽሕ ዝነበረ ወዲ ሕጂ ፈጺሙ ካብቲ ደቂስዎ ዘሎ ኣራት ነፍሱ ክኢሉ ክትስእ ተጸገመ። ነዚ ምስ ረአየ ደጋጊሙ ንብኣት ጸረር ኣበለ። ተስፍኡ ቁንቁል ኣፍኣ ተደፍአት። ኣሕዋቱ ወለዱ ኣብ ቅድሚ ዓይኑ ስለዝተገተሩ ፈቲ ከይፈተወ ከስተማስል ዝተገደደ። ኣብ ከምዚ ሰዓት ግና መዓረ ነፍሱ ዘፍቀረካ ሰብ ክትረክብ ሰናይ ነገር እዩ። ኤደን ኣጆኻ ሰማሓወይ እንተኾነ ተሓዊ ትኸውን እንተዘይኮይኑ ድማ ኣነ ይአጋር ክኾነልከ እንዳበለት ሞራል ሓበቱ ብጌጋካ ካብተኦ ከምዘይትርሕቕ ቃል ኣተውትሉ። ዋላ እኳ ናታ ዘረባ ልቢ ዘረስርስ እንተኾነ የግዳስ ነቲ ዝወረዶ ጸገም ከቐበሎ ተጸገመ። ወይ ኣነ እንዳበለ በቃም ደጋጊሙ ኣስተማሰለም። ካብ ከምኡ ክሞት መረፀ። በቲ ሓደ ግና ንሱ ከምኡ ኮይኑ ህይወት ኤደን ምትራፉ ይሓጎሱ። ሙሉእ ሓጎስ ክኾነሉ ግና ናይ መወዳእታ ውፅኢት መርመራ ክጽበም ገደን ነይርዎ። ከንዲ ዝኾኑን ደጋጊሞም ድሕሪ ብዘካይድዎ መርመራ ናይ መወዳእታ ውፅኢት ሒዞምሉ ደበኽበሉ።